رژیم پاکستان بار دیگر بخش‌های از خاک افغانستان را مورد تجاوز و بمباران قرار داد. بر اساس گزارش‌ها، رژیم نظامی پاکستان شب گذشته بر 3 ولسوالی ولایت‌های پکتیکا، پکتیا و کنر حملات هوایی و توپخانه‌ای انجام داده است که بر اثر این حملات ده‌ها فرد شهید و زخمی شدند. این حملات تجاوزگرایانه واکنش‌های تند باشندگان ولایت غزنی را نیز به همراه داشته است. باشندگان ولایت غزنی این حملات را یک اقدام نابخشودنی خوانده و از امارت اسلامی و جامعه بین الملل می‌خواهند تا در برابر این گونه حملات خاموش نباشند و خواهان بررسی بی‌طرفانه این حملات هستند. خواست ما همچنان از نهادهای بین المللی ای است که همان گونه که نفس ایجاد و فعالیت نهاد بین المللی برای جلوگیری از تجاوز و جنایت‌های حقوق بشری در کل جهان است، جلو جنایت‌ها و حملات وحشیانه رژیم ارتش پاکستان را بگیرند تا ما بار دیگر شاهد مظلوم کوشی و کودک کوشی رژیم ارتش پاکستان در خاک افغانستان نباشیم. عدالت پاکستان دا یرغل چې زموږ په هیواد باندې یا برید زموږ په هیواد باندې نن تیر شپه کړی دی، دا یو وحشیانه عمل دی چې د ډېر وخت راهیسې دوی تکراروي. دا د زغملو وړ نه دی. د دوی باید د موږ په اسلامي امارت باندې دا غږ کړو چې د دوی باید بر مقابل ځواب ورکړي. در همین حال آگاهان در این ولایت این حملات را جنایات جنگی و خلاف موازین انسانی، اسلامی و قانونی خوانده و بر این باورند که مردم و امارت اسلامی افغانستان در صورت تداوم این حملات از سوی رژیم نظامی پاکستان باید اقدام جدی نمایند. زه خپل نه غندم، په غندلو باندې موږ نه خلاصېږو. موږ له ټولو افغانانو نه له شته نظام څخه او له نړیوالو څخه دا غواړو چې دغه مشکلات پای ته ورسوي، او که پای ته نه رسیږي د دې انتقام افغانان اخلي. ولسوالی های گیان پکتیکا، سمکنه پکتیا و مانوگی کنر 3 ولسوالی است که شب گذشته شاهد حملات هوایی رژیم نظامی پاکستان بودند که در نتیجه این حملات مکانهای مسکونی به گونه کلی تخریب و ده‌ها تن شهید و 163 فرد دیگر نیز زخمی گردیدند. پیش از این نیز بخش‌های از ولایات افغانستان شاهد حملات هوایی و توپخانه‌ای رژیم نظامی پاکستان بر مراکز عمومی از جمله مکاتب، مساجد، شفاخانه‌ها و خانه‌های مردم بودند که منجر به شهادت و زخمی شدن شماری از افغان‌ها شده است.